بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل عمرك سندوضي الملكة سندوضي ديال كتشوك تال سولو هذا كسولو هذا جانا قييتوك افتاح المرونكشن وجانا الأدمر والبكرة سوحن كرتو برنامج جدا سوكم بياريو عبد الله بلوانا سياد الله جانا قاتو برنامج جدا الباهيو فضلا كمين نقو أو كسو بير جانا كسبسكرايب سانو على بند كمبرا الكفرو برنامج جدا سي أين مرنا بكو سيئنا دو الله إمو مركلي قيل الله أيا لمقلي شعب كلي أيا لبوبي goob ganacsi oo ku yaala degmada Xamarweyne oo ay ku ganacsadaan ganacsato Soomaaliyeed oo reer Muqdisho ah ayaa waxa aad uga heshay mid ka mid ah xaasaska uu qabo madaxweyne Xasan Sheekh Maxamuud kadibna waxay la xiriirtay gudoomiyaha gobolka Banaadir Duqo magaalada Muqdisho waxay tiri ganacsigaas waxaan rabaa dadka ku ganacsada inaad meesha igaga saarto si aan anigu milki ahaan aan u yeesho wixii lacag oo laga helayo goobahaasi ganacsina aniga ay jeebkayga ku dhacaan gudoomiyihii gobolka Banaadir Duqo ee Muqdisho halkaan uu ka dhaqaaqay ganacsatadii halkaa ku ganacsanaysay ayuu amar siiyey wuxuu yidhi ka guura markii yiraahdeen gudoomiye sharciga aan ku guurayno muxuu yahayna wuxuu kaga jawaabay inuu korontada iyo biyahaba ka jaro ula dagaalamo sidii dad aan Soomaaliba ahayn خير طالعي أفك فرتين أي غوله تبرد أن نقول كوالد أنا قن أضيعش النادي يا شعب كنا يقيلن كوالدنا سيدي أو يميت مدالي ما أنا نسن من هرجلين من أنا نهين مدالي وحو النقضي ذاتك أن كنا لنا حبر جديد نفكس توشوش دنيا هاي قال إنك هلا دقو قريك هلا قاطع يا إيمان دونتا سبدل بانا دعيا سبدل كاسنا عدو ودرينها ولا يغان قولك كواد برامش كان يدوغو بغو دونتان داد كاسي الصوماليات إلا بوبيو غوبو هودا غنعسي لبعيو مد مد بان قدو الاستاني دونا برامش كان يدوغو بغو دونتان حدو الله إبو غوري لداف مايو غوب غنعسي لدي مايو حداد غيريو تنا لفحا غا قد كمسي جريان ميل والبا حسن iyo qoyskiisii ba taagan si lagu barakeeyo waxaan kugu soo gudbi doonaa barnaamijka warbixin aan ku iftiimin doono halkii madaxweyne Xasan Sheekh iyo dawladdiisa halka ay ku dambeysay iyo qeylaqaanta reer Muqdisho maalinba meel ba hol ayse barnaamijka ayaa kugu bogan doontaan sidoo kale barnaamijka waxaan kugu soo gudbi doonaa warbixinadii ugu dambeeyay xaaladda siyaasadeed ee guud maadaama shirkii golaha wada tashiga qaranka ee lagu maldanaa in la qabto bishan aynu ku jirno rajabeel laga soo sheegayo todoba maalmood ayaanu ka maraynaa bisha May waxa harsana waa todoba maalmood oo kale sanad gurada labaad ee ka soo wareegtay markii uu xilka Xasan Sheekh qabtay ballantu waxay ahayd ka hor inta aanan la dhigin 15 bisha shanaad sanad gurada labaad ee dib u doorashada Xasan Sheekh in la qabto shirkii golaha wada tashiga qaranka haddaba shirkii ma muuqdaa oo maanta rajama laga qabaa oo Xasan Sheekh Maxamuud ma isku keeni karaa madaxdii maamul goboleedyada barnaamijka ayaan kugu soo gudbi doonaa intuu barnaamijku socdo macluumaadyadii ugu dambeeyay ayaan isla eegi doonaa magacaygu Cabdullaahi Balwaan waxaan ahay wariye soo gudbiya xogaha qarsoon aniga shaqadayda ayuu heefe maalinba Muqdisho dad baa qaylinaya maalinba dad maanta ganacsatadii bay ku timid goob ganacsi oo Xamarweyne ku taalla oo ay ganacsato Xamar Gidir ay leeyihiin oo runtii lacag fara badan kasoo gasha aadna u camiran ayaa waxaa aad uga heshay mid ka mid ah xaasaskii madaxweyne Xasan Sheekh Maxamuud kadibna gudoomiyihii gobolkay amar siisay waxay tiri Xamar Gidirta halkaa ku ganacsanaysa gebigoodba intaad albaabada isugu dhufato ganacsigooda bannaanka igaga soo saar gudoomiyaha gobolka Banaadir Duqo Muqdisho oo amarka xaaska madaxweyne Xasan Sheekh qaadanaya ayaa amar ku soo rogay ganacsatadii halkaasi ku ganacsanaysay waliba waa bartilmaameedsado sida ay islaantu codsato samaynayaaye wariyaha Xamar Gidir war Xamar Gidir business kee shaqaynaya war adiga Xamar Gidir ma tahay war adiga Xamar Gidir ma tahay albaabada isugu dhufta isugu dhufta biyihii iyo korontadii uu ka jartay gudoomiyihii gobolka Banaadir dadkii ku ganacsanaya marka degmadii Xamarweyne goobtaasi ganacsi iska lahaa dukumentiya cad haysta waxay la yaabeen war Soomaaliya ba tihiino dad deegaanka cashuur bixiya tihiine maxay tahay gudoomiyaha gobolka Banaadir oo sidii yuhuudii oo kale inuu kula dhaqmaya ilaa dhaqankan falastiiniyiinta lagu sameynayo yuhuuddu ku sameynayso in maanta gudaha magaalada Muqdisho ay kala kulmaan wax lala yaabo
أو إلى لنا مكاني نقطة على كل حال ضد كي جابوه هذا جرعة إن حق الله استعار الرواب أيا يجو قيل الطامير يا وربهين تكره الله جدها مجال هذا مقدشو تبرد ده رولي كوالد أنا قونا أضيعش النادي يشعب كنا يقيلن كوالدنا سيدي أو أيميت مدالي ما أنا نسن من هرجلين من أنن هين مدالي وحو النقضي dadka aan ka dhalanay ee xabar gidirni fakis toosh ugu shidan yahay qalinka hal dhigo qoriga hal qaato ayaa iman doonta isbeddel baana dhacaya isbeddelkaasina cid uu dareen yahay waa la yiraahdo shacabki magaalada muqdisho ku dhaqmaa maalin baqay baqay la leysa maalin walba qoyskii xasan sheekh maxamuud laga qaylanaya war ma dhargaan ma xishoodaan ma naxaan isxaan mare maanta xabar gidir qaylada ka baxaysa يا الله بدي سمع وح أي ما أول ببحس الشيء كنت هجيري وكاف لي كربي أبى كبير ترى هاي دل خرية ما تروح هاي مرايا وواري سلطان يدري شيء أبى كبيري حصل بسونه ويستو ما تروح هذا جدًا قبوري هنا كم جري كتان إف كأنت يكون وراي نجوري هي بارجع سارية إرساق دمشي إذا كسر جلي سو حصل شيء إذا فريستي شالي مكان الحيدان دل خرية إسقى كلامتشي وهاوي صومالي انا سيب بي حسن كويش هبرك دري كحا حابية برك كحا حابية ما انت الدل حريات كبا دي سيني اف اي اخره حسن شير ميل لغا فكرا يا برك اخر انا لفيه وقد بتقي يا يو قبوريه بو فق قول يا يو برنا ككير يا يو بركا كد من قوله يا هي ايه سارة لفوها نوكي بان قد الله انتي نورينا بركا عبو كوا دايو وقيدين دبدو مسكمتو وكل نقي حالي ما أنت أنا جوبيه جناسي، إيش هبر كده على السوق ده بيجيبه؟ الله بس صار هبر كده إلك كود دي حسن الشيخ محمود هذا واحد كبير شبطين إن أي ما أنت اللي فيه دي يهنتيه دي كلام بحصل أيه؟ الله جو حالتي سوا كاس قيل أن أنت هبر كده نواتا ميرو رافا يا مري قبيل ديني يا مجرو أرجنتينا الأوغين شري دك ماذا كاران أبقى قيل أن أمري ما أنت هو هبر كده ما أنك استبقي بأويسة وحلو أوي يوم لقى عمل غير وشر إدخله قيس ما أنت أمت صومارية شنو دورك يلي هدي مركا أينو إيه لين حتى أينو أي معلومة أكيسن قيس كان مدرجو ما أنا كستر بيسكو خبا أيو بويا اسمه هو أك الله له هو في أي بي وطعيا ميرو عفيو يجيهم ما أنت لو لقص رينكرو ما رح حالدون هالكاسي مريسا أنا رجل هالك يكون ده بيسوق ما حسيك راسي إيه يقول لك بوي يو دولتي من أخوين حسن شيخ محمود وجهك استوى مجدك تاني هذا الشعب كي من أسرع نجاتي وحي بركة عيني سوى شعبك وحي دقالك كل جيت روى شعبك سيدة در كوحري الشعب لا دقال أنت وايد تبعا بقول كي بقول ميل كستوى كي مرحب دي اسكهوري مادان جروب إيا الشعب وحمر والبابا أتكاد شعبك وانا صوت عن كل اللي هي دولد حسن الشيخ محمود جب كيدي بس شنو مربع هدي شعب كيلا تقال انتي لكن وحا اللي ناي حسنو وحاد كهشو شعب كان وحبها نقسي شركي قلوه وضا ترشيك قرنكا ايام اقوب اللامي إلا قبتو كوهر شر يتمكا بيش الشنال لباكو لباتر يا أفر انت اللي قارير سند قردي لبات تيكو دور شنال من أحوين حسن الشيخ محمود لبصنا بحسمي ستاريخ ومكي نقطو شر يتمكا بيش الشنال لباكو لباتر يا أفر شركي قلوه وضا ترشيك قرنكا ما مغضا ما بطعيني ما إنو مغضا ما لا أركا ما لا غيابا إنو شركا سيقب صومو هدو قب صومي واي محا حلا هدو قب صومنا محا وراجا رجاكا مقابا حسن شغلو مامو القبلة اسكو كيرو اسكدا شان يتمنكا مري حتى جوني يو جولاي يو أغسطي يو سبتمبر يو أكتوبر يو ديسمبر أيام بالله هوبين با سنت كان انت كان ديمان أيام بالله هوبين إنو حسن اسكو كيني كرو مامو القبلة دي دالكا اسكبدا إنو شان يتمن مع المود أو بشر أي نكوجي نشان يتمن كيدين وسكو كيرو شان تمن أحوين مامو القبلة اسكبدا مكوا حا مغتا إنو حسن سياسة دينا كوفا شلمي دولة دي سورة أي حد أوليا نقطة يومير والبا رئيس إيا أمكاك با كسارا حالا درماتو وحي ماري ساحي تا إن تدكي حجيدة إسبارا لو نكتو أولي لادا بسوي حجيني ساها لعاك إنتا لا إقبالو قوسو روغي ورما حالاي ورما أولو
وهذا الأول محاج كهجرة ما إسك جوت هذا العقد اللي جلا الدرسارك عالم بحكري إن الحج صباح حج إسك ده ماشى سي أخينا مرة ساعة ما أنت حجيدي بقى إسبار الله نجريا وطلب بريتنا محاسوسا حجيدي بقى إسبار الله نكتين كوي دنتي بقى لفهودي لصوفلي كوي نلعب على سن إليا قولي جاي بقى لقنا عيا قوبت هذا قناع سبا لقنا عيا حج كما كان دمع ضمينا نادر إسبار الله نقول نجريا ودون دي مدي صومالية إسانت كان وحي كسوك الله إشاكو هاي جنال كي يوتيوب كا أفتحنا برودكشن سيئا بولا سؤال سيئا معلومات السوكر رأيتي البرامج كان من دمي دوكو كل من دونو وعبد الله بروان ويدي اللي بلك سوى الدنيا دي هاتك جوكتان نبات كبير